جنگلی ءَ، جنگلی تہا کہ استیں گوکے و ہرے وت ماں وتا سنگت اتاں۔ یک زمانگے ءَ کہ استیں جنگل آباد ءَ، خوشحال ءَ، برابر ءَ، اشاں ہمودا نزیک ءَ کہ استیں اے دیما گوک ءِ دیار جاہیں و آ دیما کہ استیں ہرے، بزاں کہ ہمساہگ اتاں وت ماں وتاں۔ جنگل ءَ کہ استیں ڈکال بی، ڈکال بی، جنگل یکدما ستک۔ نی آستے آستے جنگ چیش انت کہ ایندگہ جناور کہ استیں درایاں بوتاں، دگہ کہ استیں ہما آپ بنداں شتاں، ہما آپ بنداں کہ اودا ہور بوتا، درچکیں باغ و باغاتیں۔ گوکے ہوں، گوک ہوں کہ استیں شدا تژنا جا لاگر بو، ہر ہوں لاگر بو۔ نی گوک و ہر یا روچے وت ماں وتاں دیوان اتاں۔ گوکا را ہر گوک کہ ہر ادے نندگا نوں ہچ کہ استیں مقصد نے، ہچ فائدہ نے، نوں لہذا ما اے علاقہ یل دیگاں روگاں۔ ہر نی بلے کٹتا انچو مرگی کپتا لاگریں سجو۔ ہرا گو بچا من تو سنگتیں۔ تو روئے منی سر گوں تئی سرا بستا منا بر گوں۔ گوکا چک ترینت ہر نیما، گوشتی ہر، منی پیرین ءَ منا پنت و نصیحت کتا۔ سلگتیں او مردمے کہ استیں یا کہ جانورے ہمراہداری ءَ ہچبر مکن۔ وت ہوں کہ استیں تاپی ءَ کپی و پریشانی ءَ کپی و ترا ہوں کہ استیں پریشانی ءَ دور داں۔ من وتی پیرانی پنتا زوراں، تو ہری ئے۔ تو کہ لاپ سیر بی، یا من لگتے جنے، یا کہ دگہ سلکاری کنے، لہذا من ترا نہ براں۔ گوشی چو مکن، واجہ من تو سنگتیں، مردم سرا مصیبت کئے، سنگتی ءَ مردم مردم ءَ نہ دروہی، مردم مردم ءَ کہ استیں ہمراہ کاں با ساٹی سنبھالی، نی منی سرا مصیبت اتکا، نی تو منا یل مدے۔ گوشتی نا، نبی گوں ما۔ گوشتی منا بر شر، بریں۔ مار گوک واجہ مجبور کو آرا، آرا گرینا کو، گرینا کو، شتاں، شتاں دگہ جنگلی ءَ۔ جنگل آبادیں شوقیں۔ بلے گوکا ہمدا ہرا را گو ہر وارت کنے بور۔ بلے وتی سرگا یل دے۔ نہ سر ادا بلے او اے دگہ جنگلی، اے دگہ جانور ادا من تو چو راہ و راہبنداں سرپد نہیں۔ اے شر تو چٹتگے۔ واجہ روچ ہپتگانی توکا، ہپتگ ماہانی توکا کہ استیں بدل بوتاں۔ ہرا و گوکا دوئینا وا تو تمرد برابراں جانا پراں۔ ہر روچے واجہ ہرا گوکا گو، گوک، من نی سک سیراں، منی جان برابریں۔ بلے منی عادت منا مجبور کنگیں کہ من اچو وارتا منی دل وش نئیں۔ تنا وھدی منی دل وش نبی، داں ما مسراں و لاتیں کہ استیں برسٹ مجناں۔ برسٹ آ شما زانے۔ ایشاں ما مکناں بزاں کہ اے ورگ منی ہضم نہ۔ گوکا گو نا، تو منی گوما قول و قرار کتا۔ تو منا گوشتگ کہ من چوشیں حرکت نہ کناں۔ گوشی گوک ما ٹیما کتا۔ ارے شما مرگا بیتگا، مجبور ہم من۔ گوشتی بابا چو مکن، من تو ادا شریں، ادا خوشحالیں، اے جنگلا ورگاں، ریچگاں، تو اے آتا وتی یل دے۔ گوشی نا نبی بابا۔ تو شر انت، تئی فیصلہ ہمشی، گوشی فیصلہ ہمشی۔ گوشی سر رے سر۔ بلے من رواں ڈومپگا مان تراں، ہمودا اوشت نیت تو ادا سر رو، ما ادا انتر سر رینی۔ گوشی شر۔ گوک واجہ دہ دہ شو ہما ڈومپگ کرا مان تر چمی سک داتن چو چارگائیں۔ ارا واجہ جھلاتیں سر را گو یلدا لاتیں برشت نا۔ اے جنگلا شور کپت نا، او ارے شیر اے دیما کہ استیں 70 درستاں تی درکان بس سیدھا نیما اتکاں ہرا را انگرا کو، انگرا کو ہر نی کٹے نہ کلام شر جا۔ ای سر را من سک تاوان کپت۔ گوک نی اودے اوشتات چارگیں توار پر کو گوک، منا بچائیں، منا اے رندا بچائیں نا، من ترا گوشتا مسر نا۔ تو تی آتا چہ مجبور بیتی نی سگے۔ گوشی نا بابا، منا اے رندا تو بچائیں، اے رندا منا بچائیں، من دگہ رندے کہ استیں۔ تو مائیں کہ ما چوشیں کہ استیں کار نہ کناں۔ گوشی شر نہ جا۔ گوکا ہمودا چیں گوک وجہ، گوک انچو کہ استیں پزوریں نی کوہانڈے ظاہر نبی گوکا ہمودا سکو تی کانٹان داری دارا رسس۔ اے دارا سندانے چو نہ، سندانی شیر وشان دی ابھی یہ میں نیما سستا پیدا کہ گوکی چو گنوکیا گتا۔ اے درو در شتاں نہ، یکے اے دیم، یکے آ دیما۔ در شتاں ہر وجہ رکینتی۔ ہر رکینتی چیزی مدت پدا گوست۔ گو چیشنت کہ کمو وقتا بعد ہرا گو ما پدا سر راں۔ یہ ہر بیال تو آروچی دا ترا کسی شیر و کاراں چیزاں انگرا کتگا۔ شی نا بابا، آ گپا یل دے، منا سرگی من سر۔ شی تو سر رے، منی در ہمائیں، من رواں ما ڈوپ کرا، نی سر۔ پدا وجہ ہرا سر رے، ہرا سر رے، پدا درت کن۔ پدا شی پریات کو۔ گوک منا بچائیں، اے دومی رندیں، من چدو دیم نہ کناں، منا توبہ ایں، اینگو، آنگو۔ مزنیں واو پریاتے کتے۔ گوکا وجہ پدا اے رندا رکیں۔ اے رندا رکیں گوکا، گوکا ہرا را دیمی کو گوشتی ہر۔ تو من زاناں تئی عادتاں سک مجبور ئے، سکیں سل مردی ئے۔ تئی گوما بوگ، ترا من غلطی کتا آ روچی بڈا جتا آرتا ادا۔ تو وبالی ئے، تئی ہمراہداری شریں چیزے نئیں۔ من کہ استیں نی ترا آخری رندا گوشگاں نی نہ سرئے۔ نی سرت تو بزانے، گرک و پس چیز بزانے۔ گو، ارا گو شر۔ چلامی وقت گوزان بوتاں، گوزان یک روچے گرک کلندر کہ استیں، ہرار بجاں، گوکار حال نہ دا سرتین۔ سرتے گوک چم درتکن نا۔ اے دیما سری و آ دیما جم برشتا نا، برشتا رتکن شیر و میر۔ رتکن شیراں دوئینی انگرا کتگاں، نیچے کتگاں، پیسرا گوکا انگا بیم بیم داتا۔ شیرا وجہ اپتار و مپتار اشان پروشت الکاپا وارت و کسیں گرک کو رادا۔